بسم الله الرحمن الرحيم. سڪڻ ڇڏيو ته چيلهه ڀر چرندياس، چيلهه چرڻ ڇڏيو ته ٺونٺن ڀر ٺڙڪندياس، ملي ته ملندياس، نه ته گوري جان جتن تان. مهندا پالاري جو دوست آهي عبدالله پالاري. السلام عليڪم سر. مانوارا سائين، پالاري داد جا سرواڻ سردار جيڪي ڪنهن تعريف جا محتاج ناهن. آئون فخر سان چوان ٿو I feel really proud ته آئون پالاري داد ههڙي سرواڻ سردارن جي وچ ۾ پيدا ٿيو آهيان. اسان جي وڏڙن جو چوڻ آهي ته پٽ قوم ختم ناهي ٿيندي، ڪنهن جي مرڻ سان قوم ختم ناهي ٿيندي پر جيڪڏهن ڪنهن قوم جو نوجوان پنهنجي سڃاڻپ وڃائي ويهي ته اها قوم جلد ختم ٿي ويندي آهي ته اڄ آئون پنهنجي پالاري تاج جي سرواڻ صاحبن جي ڀٽائيء جو هڪڙو ئي بيت چوندس. سنڌ پالاري تاج جي سرواڻ سردارن صاحبن جي آئون شان ۾ هڪڙو ئي ڀٽائيء جو بيت چوڻ چاهيندس ته اٿي ستي ٻڌ سندرو.